محترم سامین و ناظرینان، بابائے یسین سلطان آباد حسن تعلق لکھک، شاعر و گلوکار اجلال حسین ساگر المعروف کرامت و نیو شروع ہے شیل غزلوں حیدر علی آتش و پرسوز آوازا مغل سٹوڈیو سخمتا پیش کسین و حیا غزل و بچن تاؤن کو ریے سنی مہاپ علی چٹور خان منظور علی مظہر طاہر تمنا ظاہر حسین بیگم شکریہ سار ہوتا یا لو حق
سار ہوتام غموں سے تو قطن سوم دو چار ہوتام غموں سے تو قطن سوم دو چار ہوتام اخر بنیا دم شونار دی آہ نسائی رب لکھی مزخ مکی پیشت ایسے اخر بنیا دم شونار دی آہ نسائی رب لکھی مزخ مکی پیشت ایسے کوسم تو وفا ارو کنو جان مسوم کی نو سوچی تایسے ہائے فلک وا کوسم تو وفا ارو کنو جان مسوم کی نو سوچی تایسے نیان کیا فکر آو کل دیتا ایسے تان غچین لولی کیا بے باسی او ما حشر نیان کیا فکر آو کل دیتا ایسے سوالو ظلم انسان جواب نو دیتی سورا ہو ستائی سے کار کو ریم سوالو ظلم انسان جواب نو دیتی سورا ہو ستائی سے ہر دیو اچھتا مکر نیتائی سے ہر دیو اچھتا مکر نیتائی سے چھوم کو ری ہو ستائی مماری تائی سے تان خونو کرون کیا بخشندہ آوا غیچ دیتی ما غیچا کینو لیتائی سے تان خونو کرون کیا بخشندہ آوا غیچ دیتی ما غیچا کینو لیتائی سے آئے لائی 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 لائی